كم زفلت بانانا أمول عالم كافتم تفتوت فرتاتي بانانا تاع عين الطقم خمس هبنا نفلت ده انبقر نلوم بدما بانانا خبز هبنا فليز بلد طقمتات شمان تكعبركمي مسايد صنحو بانانا بفلاي أبقراف زلو طقمي معاس يبلع من يبلعو من يبلعو نزبل حبريتاتاتون كنقركمي كم دما أبقراف زركب كم بعل فيتامين B6 B12 بوتاشيوم مغنيسيوم زهاب تمكخون كله أب حد هاجراتون بانانا مسقرافو مبلع لمود كاين الله ما بقولو أب دبوب أمريكا زغونه بانانا أبزح جيزي أم 207 هاجرات زفري بمنصر حزبي كرأن كله بانانا زبلعو زبزح حزبي اغوانداويانيو كم زفلت بانانا أبزح جيوان أم مصنات كاب زركب فرتات حدا خوين الله كاب زلو ناي بانانا أزرتي 99 مئتاويت أب عداقا زركب كافين ديش استباهله ناي بانانا زرقي باناما ديز استباهله فانغاس مغنيات بغاليلو كاب جاز مدرن نخطأفق تقاريبو خمسلو تمارا مرتي يحبرو عب 19 تاتون إذا حمام أفتي جيزي ببزح زفرز نبرا جروم ميشيل استباهله ناي بانانا زرقي كتفو أمس كاربا أفريتو نابزح جنفلطو بانانا مفراي زعتو بزخونه بانانا مبلعن قلاطو متقامن زركبو شمونتا أجرنتي طقمتات كحبروك ميمو قدمي إجن نابز channel حدش نتلهم سبسكرايب كتقبرو نتباب بيجي يزفنوا لكم فيديوهات دما بقليل نمركب نتانايك أجل ملك توايهم سناي مكتات قدامي نتعنا لبيو نتعنا لبن سقط دمن مقصصار بتعم طقمت زخونو نتقرا نجارات حدا زخونه بوتاشيوم اب قدمتي السرع ولا كوكم انت خونه بزحات سبات قبو بوتاشيوم دارهبو خمزه يكونو ودب طعنا عالم زوصو ريبورت يري نزي زخون قليل مفتح دما بلعل مطن بوتاشيوم زهافته مباناناي حدا ماكلاي عقن زلو بانانا 422 ملغرام ابيل زخون بوتاشيوم زحازه كون كلو إذا دما حدا بانانا طراي حدا أخل سب أما عالت كرخبو خبز قبا 4,700 ملغرام بوتاشيوم 900 شفن خون بانانا ببوتاشيوم زهافته بمخانو نحدا جنيا زغونة تقتدم كقدر بمخالون كالون نتعنا لب أدلاي زغونة مغنيسيومون بأخل مركبي كال كابز بمبقاس مبار أما عالتي كلتها بانانا زبال عسابات نحمام لبي نمكلع زلوم عدل بعشران شوعة مئتاويت كم زنكي خون قال أي نتعنا كليت لعل متن ناي بوتاشيوم تحستون ناي دم عودة محياش عامون بانانا ناي كليت سراح بمفكاسن طعوي نخخونون يتأكمي حدا أبدك أنستيو نعسر 3 عامت استقبر مصنعة 5 ريو أبصامون كلتا كساب 3 بانانا زبول عسابات نحماهم كليت ناي مكلا عدلهم بسالاسان 3 مئتاويت ستحاتي يخون بانانا أبصامون كاب 4 كساب 6 جزي زبول عدما كافتم زبول عزحاشن ناي كليت تأقامات مكلعن ب50 مئتاويت ينك مخانو ترقاقيزيو سالساي حمام ناي مكلخال عقمون معباي بزحات نبانانا بفيتامين سي تحستو زي قلصوا كون تخونو حدا ما أكل عقن زلو بانانا جن أما عالتي كاب كنوزدو زلنا فيتامين سي 10 مئتاويت يزشفنلنا كم زبو مخانو بانانا ناي أكلاتنا سيلاتن سراورن كاب زبطحم حدا كان مكلخالن بتدقاقام زفتر مسناي متنفس أكلاتنا زفترو زتتحا حزو رخصتات نمكلخالن كم دما أكلاتنا بزحش أجباب كابتم نمجبا مجبتات أيرن ناي مركابن ناي ممتاتن أبزورف ناي مجبار عقمي زعبيو رابعي ناي مرأي بقعتنا نمحياش أوشت بانانا خبز ركوبو أنتي أوكسيدانتن فيتامين A سين كهون خلو بزم أنتي أوكسيدانت مغنيات دما تحنا عين محلاو يتأكم بفلاي دما بانانا كم بعال بيتا كاروتينن ليوتينين زأمسلو نتقرا نجرا زحازة بمخانو بب معالتو نزبل عوصابات نناي مرأي تأقم نزاق على ميتشلار ديجينيريشن كابز بحال ناي عين حمام أم مكلغال عبي خون حمشاي كزانتن قجوجون مكلغال بانانا تسارة قجوجو زخونو ويدما كبد خبز بحالو عقل صبتات زكالا خلو مجبتات حدا مخانو بمصنعتات ترقاقيتو نزم مغنياتو دما بانانا بهوليتين فيتامين B9 زهافتم بمخانو ازوم نترى نجر دما عقل صبت زرح ويدما حاجوز زمصو هرمونات زبحالو سيروتونين زتبهاله هرمون ببزح مفراي سلازخيلي بحافشا بانانا أكلاتنا كاب ጭንቀትን ቅዛነትን ናይ ቀጨውጨው ስምዒት ንምውፃን ከምኡ ድማ ነዚኦም ሲዒቡ ዝመጽእ ኢንሶሚና ዝበሃል
دقاس ناي مسان صقم نمكلخال كم زحجزون مصنعت አረጋጊጾም እዮም ሻድሻይ ንጽባቐ ቆርበት ባናና ካብ ምብላዕ ጥራይ ዘይኮነ ካብ ቅላጡን ዝርከብ ጥቕሚ እዩ ቆርበት ባናና ብጣዕሚ ጠቕምቲ ዝኾኑ ከም በዓል ቫይታሚን ኢ ቫይታሚን ሲ አይረን ዚንክን ዝሃብተመ ብምዃኑ እዞም ንጥረ ነገራት ድማ ከም በዓል ፈፀጋ ዝበሉ ናይ ቆርበት ፀገማት ንምክልኻል ይጠቅም ከም በዓል ሶራይሲስ ዝበሉ ሕማማት እውን ንምክልኻል ይሕግዝ እዩ ካልእ ቅራፍ ባናና ንቆርበት ዝህቦ ጥቕሚ ካብ ምዕጣርን ምጭምዳድን ንኽድንቂ ይሕግዝ እዩ ናይ ገጽ ቆርበት ናይ ምልጣጥ ወይ ድማ ኢላስቲሲቲ ዓቕሙ እናደኸመ ክመጽእ ከሎ ዕጽፍ ጻፋትን ሕንጻጻትን ክበዝሑ ከለዉ ነዚ ድማ ቆርበት ባናና ብዘለዎ ቫይታሚን ሲን አንቲኦክሲዳንትን ጽቡቕ መፍትሒ እዩ ዝህብ ነዞም ቅራፍ ባናና ዝህብዎም ጥቕምታት ንምርካብ መጀመርያ ገጽና ኣጥሪና ሓጺብና ብምንቃጽ ድሕሪኡ ሓደ ባናና ብምቕላጥ ብቕላጡ ንገጽና ቀስ እንዳገበርና ምሕሳይ እዩ ናይቲ ባናና ሕብሪ ክቕየር ምስ ጀመረ ካልእ ቅላጥ ባናና ብምቕያር ካብ 10 ክሳብ 15 ደቂቕ ማሳጅ ምግባር ምሸት ተኾይኑ ሓዲርኩም ብማይ ምሕጻብን ቀትሪ እንተኾይኑ ድማ ካብ 1 ሰዓት ክሳብ 2 ሰዓት ብምጽናሕ ዝውሕል ማይ ምሕጻብ እዩ እዚ ተተኻኢሉ በብመዓልቱ ተዘይኮነ ድማ ኣብ ሰሙን 5 ግዜ ብምግባር ናይ ገጽ ቆርበትኩም ብተፈጥራዊ መንገዲ ምጽባቕ ይከኣል እዩ ሻብዓይ ንጽሬት ኣስናን ካልእ ናይ ቅራፍ ባናና ጥቕሚ ድማ ኣስናንና ዘጽርም ምዃኑ እዩ ናይ ባናና ቆርበት ብግቡእ ምጥቃም ኣብ ውሽጢ 2 ሰሙን ዝረስሐ ስኒ ምጽራይ ከም ዝከኣል ተደጋጋሚ መጽናዕትታት ኣረጋጊጾም እዮም ኣብ ቅራፍ ባናና ዘሎ ልዑል ትሕዝቶ ፖታሽየምን ማግኔዥየምን እቲ ቅራፍ ኣብ ስኒ ኣብ ዝጸንሓሉ ግዜ ብናይ ኣስናንና ሰራውር ከም ዝምጽእ ይኸውን በዚ ምኽንያት ድማ ዝተባላሸወ ስኒ ብምጽራይ ሓደ ደቂቕ ዝኣክል ብቅራፍ ባናና ውሽጣዊ ክፍሊ ስንና ምፍሕፋሕን ን10 ደቂቕ ዝኸውን ምጽናሕን ሽዑኡ ብማይን መሕጸቢ ስንን ብራሽን መሕጻቡ እኹል ይኸውን ኩሉ ግዜ መዓልታዊ ኣስናንኩም ብመሕጸቢ ስኒ ቅድሚ ምሕጻብኩም ነዚ ብምግባር ኣብ ውሽጢ 2 ሰሙን ዝተባላሸወ ኣስናን ብምጽራይን ከምኡ ድማ ኣስናንና ካብ ናይ ባክቴርያ ኢንፌክሽን ቁስልን ምሕላው ይከኣል ሻምናይ ናይ ትሕቲ ዓይኒ ሕበጥ ንምቕናስ ኪያር ንዝተወሰነ ደቃይቕ ኣብ ዓይኒ ብምግባር ኣብ ትሕቲ ዓይኒ ንዝፍጠር ሕበጥን ጽልም ንዝበለ ንምጉዳልን ከም ዝከኣል ቅራፍ ባናና ብምጥቃሙን ተመሳሳሊ ውጽኢት ክንረክብ ንኽእል ናይ ባናና ቅራፍ ኣብ ትሕቲ ዓይኒ ዘሎ ቆርበት እኹል ጠሊ ክረክብን ክሕሎን ገብር እዚ ጥቕሚ ንምርካብ ድማ ቅራፍ ባናና ምስ ተቐለጠ ቆሪጽካ ወይ ድማ ኣብ ፍሪጅ ን15 ደቂቕ ብምጽናሕ ኣብ ትሕቲ ዓይኒ ጌርካ ን10 ደቂቕ ብምጽናሕ ብማይ ምሕጻብ እኹል ይኸውን ብኸምዚ ኣገባብ ንሓደ ሰሙን ኣብ መዓልቲ ድማ 2 ግዜ ቅራፍ ባናና ብምጥቃም ኣብ ትሕቲ ዓይኒ ንዝፍጠር ሕበጣትን ጸሊም ነገርን ብቁልጡፍ ንምእላይ ይከኣል እምበር እዚኦም እቶም ቀንዲ ጥቕሚ ባናና ክኾኑ ከለዉ ሓደ መጽናዕትታት እውን ከም ዝበልዎ ናይ ምብላዕ ስምዒትና ብምዕጻውን ንነዊሕ ግዜ ናይ ጽጋብ ስምዒት ንኽፈጥረልና ሰባት ኣብ መዓልቲ ዝወስድዎ ናይ ካሎሪ ዓቐን ንኽንኪ ስለ ዝሕግዞ ክብደት ንምንካይ እውን ሓጋዚ እዩ ዋላ እውን ከምኡ እንተኾነ ዝሓሸ ኣማራጺታት ስለ ዘለዎ ክብደት ንምንካይ ውሕድ ናይ ካርቦሃይድሬት ዓቐን ጥራይ ክወስዱ ዝደልዩ ሰባት ባናና ብብዝሒ ምጥቃም የብሎምን ምክንያቱ ድማ ሓደ ንእሽተይ ዓቐን ዘለዎ ባናና ካብ 25 ግራም ንላዕሊ ካርቦሃይድሬት ዝሓዘ ብምዃኑ ካልእ ክሕሰበሉ ዘለዎ ድማ ጉዳይ ሕማም ሽኮር ወይ ድማ ዲያቤትስ እዩ ባናና ካብ ብርጭቕን ኣናናስን ዋላ እኳ ተዘይበለጸ ምስ ካልኦት ፍረታት ብምንጽጻር ግን ልዑል ናይ ተፈጥሮ ሽኮርን ካርቦሃይድሬትን ኣለዎ ብርግጽ ሕማም ሽኮርያ ብግቡእ ዘይበሰለን ንእስ ዝበለን ተበልዑን ወላ ሓደ ጸገም ኣየምጸሎምኒ እንተኾነ ግን ከም ባናና ዝኣመሰሉ ልዑል ሽኮርን ካርቦሃይድሬትን ዘለዎም ምስ ወሰዱ ዳሕራይ ዓቐን ሽኮሮም ምልካዕ ወይ ከዓ ምዕቃን የድልዮም ሓደ ብልዒ ምስ ተበልዐ ኣብ ዘለዉ 2 ሰዓታት ውሽጢ ኣብ ደምና ናይ ሽኮር ዓቐን ዝፈጥሮ ናይ ጸቕጢ ደረጃ ግላይሴሚክ ኢንዴክስ ብምባል ይፍለጥ ባናና ብናይ ምብሳሉ መጠን ናይ ግላይሴሚክ ኢንዴክሱ ካብ 42 ክሳብ 60 ይዕቀን ቅድም ኢልና ከም ዝበልናዮ ግላይሴሚክ ኢንዴክሶ ካብ 70 ንላዕሊ ዝኾኑ ከም ብርጭቕን ኣናናስን እኳ ተዘይኮነ ሕማም ሽኮር ባናና ዝበልዑ ግን ብዝተወሰነ ጥራይ ምዃን ኣለዎ ኣብ መወዳእታ ባናና ምብላዕ ግቡእ ዘይኮነሉ ግዜ ምርካብ ከቢድ እኳ እንተኾነ ምሸት ብፍላይ ድሕሪ ድራር ባናና ምብላዕ ኣይምከርን ምክንያቱ ድማ ምሸት ምስ ዝብላዕ ብፍላይ ሰዓል ንምግዳድ ዓቕሚ ስለ ዘለዎ እዩ ብኣንጻሩ ድማ ከቢድ ዕዮ ወይ ድማ ስፖርት ቅድሚ ምግባርና ሓደ ባናና ምብላዕ ብቁልጡፍ ብሓይሊ ከም ንምምላእ ንኸውን ውፅኢታውያን ከም ትኾኑ ዝገብር ኣብ ዝኾነ ሰዓት ድማ ባናና ምስ በላዕኩም ዳሕራይ ሽዑ ንሽዑ ዝሑል ማይ ከይትሰትዩ ይምከር እዚ ብምግባር ናይ ምግቢ ምሕቃቕ ስርዓት ካብ ምምዝባሉ ሓሊፉ ኣካላትና ካብ ባናና ዝርከብ ጠቕሚ ከም ዘይንረኽቦ እዩ ዝገብር
زفوتكم كبرات تخاتلت مدبي بزم تأخلكم مدب تماهركم كتكون تسفى قبر أبزمت بخال أقداس أرستخسام نراغب سسنين عهم هيواتكم بنقحات مرحوة